عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم كيلر في فيديو جديد. فيديو اليوم أساطير راح نعمل تحدي التسع بويات العشر بويات في كلاش سكواد المصنف، فلا تنسوا دعمنا باللايك والاشتراك وخليكم على مقطع مشاهدة ممتعة. راح هناك صدمة في نهاية المقطع، حرفيا حدث شيء غير متوقع يحدث فقط في الأفلام، والله يحدث فقط في الأفلام. GG لاحم لاحم. واو ايش بك يا صديقي؟ ايش برا؟ كل ما تنسوا هذا بغى يجي مني يعني عندك في راسه هنا واحد عندك او رانا. واه ولدي وراس الحيطة. شكرا. First blood. مجيب. كان طاح. يتكسر إيه، يتحامى. كفاها عطاني برك. احنا داكشي. First blood. ترى كريت معايا. والله. لا لا. نقلد نقلد. ما نعرف شكون اللي حط له سجا ولي. Kill. اي تخرجي اليوم، اخرجي اخرجي من سن، اخرجي من سن. انا قاعد هنا. Triple جي kill. جي يا اسطورة GG. واش نهزو عقل فرش من هذا مليحة في راس بلي بيا في راسه حتى لازم مشتو ما نعرفش كلي قاسو ونستلي في راس بلي بلي في راس في راس في راس. لا ولدي منو راح واحد ناقص جا انت في راس انت ما تنساش غير تعاون. شكرا. اه في راس في راس. واحد عليه واحد. لا تضربني كلش حمر انبطح على جدك. First blood. على اللوبي يا دبدوبي. سويتهم يا والله ورا اوه 18 كيلو مجاني. Double kill. Double kill. عطاني ينوضوا عنده زيفا. First blood. واحدة وان طاب. تجميد اثنين والحجرة. ريح بك فرع ريح بك فريهم. انا نبوشي معاك شنو شنو وما في ربعة نظام جيت في البومبا. نجيب كاين عندك زوج. النجدة. يا ودي لا لا. Double kill. الراك. راني فرقت في ايوه. هاي هاي. Double kill. باقي يوسف. GG. فرقت عندك عبد ايه شوفوا راني انا الله بلاصة zéro. وش ياخذ عندكم؟ تحموا. جيت جيت. واو يا الام يا ولدي. انت تعرف يا الانترنت هاتي يعني كنت الله كتبني. شكرا. First blood. كذا شوي. Double kill. Double kill. Triple kill. GG. لقطة زرع. عمل. النجدة. الاخر GG. وديك خليها عاد ما كنتش مليحة قلت معليش. 99 خرجين النوبة او البلوك هاو البلوك لا اسمح لي صاحبي. سحور مداماجية. قلت دير موقف دير موقف ناقص كون داماجي. في جاني. يوسف يا سراق. ما تقوليش يا صاحبي 120. يبان بلي نقول لك هذه 120. First تما انا blood. نعطيه ضربه يا 100 نقول لك ما تقوليش. Double kill. GG. واحدة ويقنص. واو. جي ادم. اعطيته 158. خرجي خرجي. واش واحد صبي عاوني. وكونغ يوسف يوسف هبط وكونغ لا غوش تاعك. يعني شتوني شتو خليه يشري لك. رجلينا. لا يجلدهم يا فرس. First blood. لا واش عندي مليحة تعرف شكون اللي قاس فيك. لا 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 تخليوش تخليوش في رقدت. Double kill. لا في راسو صاحبي. شكرا. قاعد يخلص كالطفله بالاخر. اسمع وش كنت هو اللوت تاعك ما كان لقيتش اللوت تاعك. لحظة. لقيت شوف راسك. الموارد هنا. ماشي الله انت حاول عندك. ماسك ام تسواليش. الفراف الميت كيف. الفرافودي. اك ماكش فيرو ما فرقتش دابا طلع كذا. هي الرفرة. لا ماشي ما فجر فجر فجر. ورايا قاعدين كل First blood. مش الاول. يوسف يوسف. يا ولدي كفاه خاب اقعد لا تبي خرا اذا تصحى ابوي سوي لها بوسه لعبة مش في الكيلة هذا دي فاطمة. يا زيد هو موجود بديك بديك خليلوش فرصة من جيب Double kill. سراقين. زوج ليت زوج ليت زوج ليت. كيجبروا. ايطاشي مجيب واحد منه ايطاشي. انا نقلبوا نروحوا من هنا. يوسف هنا بعد يوسف. المهارة قيد يا هلكتي. 110. First لا blood. تمشوا. فرقك وحدك وحدك في راس. انا قدمت احشرهم من ثم. يا ولدي 6000 كيلومتر قاش لي منهم خرا هذا قاعد يكبر. Double kill. طفله طفله بدي لك غير الله. هذا ماشي قدم يا السما كتطلع يكون هز لك سلاح. عندك مش عندك مش عندك جاك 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 جاك. وين تمشي؟ Double kill. اي اي انا كان بيتك ماركو. ابلع ابلع. في راس طاير في راس. اسكت اسكت. ما تمشي. ميت بالكيل. Double kill. كي قاعد يقنص اسكت عليا بوك حاطط التليفون. تبزوش ما تقابضوش. في راس فاهم طاير في راس فيك. Double kill. وتم ما جاب سمي بعد. غلط. البومبا هذه زوام درا معك يا اخي. وجيب وجيب حالك حالك وش حالك من هيك. مجيب. دمي. Triple kill. انت ريبيتي انت. ها سيدي ما تضربنيش افلت. شبيك صار؟ ورام هذا ورام. يا يقتلوا يا اروح اروح اروح. First blood. يعني جيت كفاية. اجي بدو بلاصة فرشت بلاصتي. كم جابوا الامام الامام دم يطيروا شوي بها. يا عطاك الاول. قول لهم 150. 150 قال لك وش دير ماكو؟ جيت نشوفها. انا ما داير ماكو. داير داير. بس يا بلا بلا. فوق يوسف. الموارد هنا. يا صاحبي يا وديني في الليكتم الزوج هذاك الثاني في الليكتم. صحيت مجيب. يا عمي. Double kill. مجيبك على بالك. تموتناش ولا بيسان كمل. مجيب قال لك جبنا MP5 مات. كي تكمل السنة. ابا انا بلحي متهولك اذا ربح ان شاء الله. مجيب او دمهم مكرر عليك اللي تملك الجو. او ما عندهمش دم. قاسم خولي ولا لا في الفوتو. هذه فين؟ فرش مزيت. جي. لا ما ضربنيش جبت لك حي حي حي. ادمرك قوة توجي بلاوز. قولوا شي قولوا شي. زيرو كيل زيرو كيل. Double kill. عشلة هذا بعد والله ما كنت عد زوج ولا ثلاث مرات. عشلة. ولازم نعمل لهم ريمونتادا الاخر booyah. زوج في النص. فلوس. مجيب واحد ضربات. عطيته غلطة. First blood. راني طلع جيتو يا يا ولدي حبس التليفون ما لا تحبس التليفون اقسم الخير. Triple kill. حرام. والله اللي ولا في راسه ذاك والله جيت زهر. يوسف شوف. ايوا جي جي. هنا. انا ما جيب من برا خير. روح مجيب شوف مجيب مجيب شوف. يا لطيف. لازم حاجه خلوه شو ضبط برا محلول خليه انا ما نجي نكبريكم الله. ايوا ايوا. الإنزال الجوي. لا بونتا بتروغونا. ارفس. شوفك صاحبي. اروح اروح. نجاوب خلاص وش درا؟ ستروغون صاحبي ستروغون. راح قدام شجره ما تكون تكون. ماشي واحد قوس واحد قوس نصيب. بس انا واحد. يا النجدة. رحنا ونوم شو. هاري قد يجينا الله بزوج تما. شكرا. نصيب زوج زوج ضربات. ضربشين ضربشين راح راح الثاني راح ضربات ضربات ضربات. First blood. ياخذ فينا مزيد. ندمج ندمج 27 سنه ولي يشتي. Double kill. تاريخيه. يخرب بيت. باندا. بس معايا دروب. مانيش فاهم هذاك الحين هذاك كاين. ليه خسرت سؤال طب؟ اوي دمي ريفايف. يوسف. صح صح. First blood. ما طاحش دمجتكم اسكن. النجدة. اسن اسن نبوش يلا 4. جي جي ايس جامدة. هذيك هي والله. رون ايه عندك انت في راس لا. في راس مرة. واحد راس داخل. ايوه هذيك هي اللي كنت نفايت فيها ذاك هو اللي كنت نفايت. بس داوك يوسف عند رجلين. حبس لي التليفون. حبس ام جاوني. كل عندي. مات. First blood. من مرة ثانية. فيه. يا ولدي كسر من تليفونك حبس لي يا اخي كلش. يا ولدي خرجت نتحالى معاكم وتحبسي التليفون. فرج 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 فرج. Double kill. بورتوكيل. نقد. اشطر. نص على هذا الشفيرة. انا ماني على غوش. حبست التليفون. بيا. هلا هلا السريس السريس السريس. في راسات وحدة هات. استنى استنى. في صاحبي يلعبوا. شويهم. ها وشي واحد راسه ما بعيد. First blood. Double kill. Double kill. يزيروا. هنا كانت المفاجأة إنه بعد ما كنا 3-1 لين 3-3، هل تظنون أنهم حيخسرون البويات؟ خليكم مع المقطع فهناك صدمة في الأخير. لا ما شريت انا. تحضير سريع لنقاط EP للجميع. شريت. تلس والله غير تلس. والله تربحك اصاحبي هاك. والو يا صاحبي. بيبلوكيني فري فاير. ياس بعد. يا تخبر لا. نمشي. صار جاونا منه. انا ما كنت الزون. يا ودي. First blood. ايه خمسة. ايه صار. مازال حابس لي هاي. تليفون. هاي. Double kill. يا ولدي علاه اتخاذوا الاولاد علاه. نهاية مثل ما شفتوا خسرت 9 بويات للأسف، لكن لو تريدون أن نعمل جزء ثاني ننتقم فيه ونحقق 10 booyah، كل ما عليك أنك تضغط like واشتراك. لو هذا المقطع يوصل 20 مشاهدة، خلينا نقول 25 مشاهدة و10 لايكات، راح ندير لكم جزء ثاني. جزء ثاني نحطم فيه الجزء الأول ونعمل 10 بويات. أنا كنت غلقت التصوير، أنا الآن في المونتاج، بعد المونتاج يعني ندير لكم النهاية تاع المقطع. ثم ديروا لنا like، abonner، commentaire، و الله السلام عليكم.